بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى. ايكو كاتنا ذرا. عباده الذين اصطفى. خصوصا على سيدنا ومولانا هادينا ومرشدنا محمد المصطفى. سب کہہ دیں صلی اللہ علیہ وسلم. الذي ما ول وما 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 ينطق عن الهوى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى وما وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. قوت عمل سے ہر پست کو بالا کر دے. سمجھ آندی ہے جی بات؟ ماشاءاللہ. قوت عمل سے ہر پست کو بالا کر دے. دہر میں اسم محمد سے اجالا کر دے. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وسل عليه. حمد و ثنا اور کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمات اللہ عز و جل اللہ جل شانہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی سبل میرے اور جناب دے پیارے آقا پیر و مرشد جناب محمد الرسول اللہ نا میرا ویر گل نہیں بنی جنہ کو اللہ دے نبی نال پیارے اونی بلند آواز دے نال درود دی چھال لانی چاہیے مجمع چوں. میں اللہ دے نبی دا نام لیا ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد ماشاءاللہ. اسی طریقے دے نال اللہ دے نبی دے درود پڑھتے رہو گے تے بات تھوڑی جی چلے گی انشاءاللہ. اگر درود دی چھل مجمع جو نہ آئی تو بات بھی نہیں چلے گی بے شک. اس کر کے جدو میرے نبی علیہ السلام دا نام آوے گا تڑپ کر کے بلند آواز نال صلی اللہ علیہ وسلم کہو گے کیونکہ ادھے اندر درود بھی موجود ہے اور مختصر سلام بھی موجود ہے.
میرے عزیز بھائیو، ساتھیو، بزرگو، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے، سننے والی روحانی عزتاں والی ماؤں، معززات، بہنوں، دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی اپنی رضا رحمت دے نال ساڈی اج دی اس مجلس نو، اج دی اس محفل نو، جو کہ خالصتاً اللہ دی رضا اور خوشنودی واسطے منعقد کیتی گئی ہے، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیہ اندر مقبول و منظور فرما کر کے میرے اور تساں احباب واسطے ذریعہ نجات بنا دے گی. تو محترم پیارے بھائیو، ٹائم انتہائی مختصر لواں گا، اور اس مختصر وقت اندر ساتھیاں دی توجہ طلب ہوئے گی. تساں میرے پیارے ویر، میرے پیارے بھائی، عزیز طلبہ و طالبات، جتنی بھی بات ہوئے گی بڑے انہماک نال، بڑے پیار نال، بڑی ہی محبت نال بیٹھ کر کے بات سنو گے. میں اج سونے نبی دی شان بیان کرنی ہے. کی بیان ہونا جی اج؟ سونے نبی دی شان، پیغمبر رحمت کے رحمت بھرے ارشادات. عمر صاحب ادھر ذرا. پیغمبر رحمت کے رحمت بھشاشادات، یعنی میرے نبی جی دے میٹھے میٹھے بول، میرے نبی علیہ السلام دیاں میٹھیاں میٹھیاں باتاں دا انشاءاللہ تذکرہ ہوئے گا. کیوں؟ کیونکہ اللہ سونے نے فرمایا میرے نبی علیہ السلام دی شان دے بارے اندر، اللہ دا قرآن پڑھیے تے ایمان تازہ ہوندا چلا جاوے. فرمایا جی، وما سبحان اللہ، اللہ سونے نے فرمایا سونے ہو، کوئی نبی آیا تے خاص بستی علاقے دی طرف، ساڈا نبی اگر کوئی ایسا مبعوث فرمایا تے خاص علاقے یا خاص لوگاں والے واسطے، انہاں لوگاں دی طرف رحمت بنا کر کے بھیجیا. میرے نبی جی، جدوں حضرت عیسیٰ دیاں باریاں آن تے مخصوص علاقہ ہو جاوے، جدوں حضرت موسیٰ دیاں باریاں آن تے علاقہ مخصوص ہو جاوے، میرے نبی جی، جدوں تہاڈیاں باریاں آن تے ساڈا قرآن بولے. اللہ سونے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. فرمایا سونے ہو، تہاڈے واسطے تسی پوری رحمت للعالمین، یعنی تمام جہاناں والیاں واسطے رحمت بنا کے ایسا تہانوں بھیجیا ہے. ایک دو مثالاں. ایک دفعہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد، نہیں جی بات نہیں بنی، درود دی چھل نہیں آئی، ایک بات سنا کے درود پاک دے متعلق. عربی دی ایک کتاب دلائل الخیرات، کی کتاب دا نام جی؟ دلائل الخیرات. او دے مصنف اپنی زندگی دا ایک واقعہ تحریر کر دین، کہندے نے جی میں ایک دفعہ دور دراز جنگلی علاقیاں دی طرف نکلیا ہویا، دور دراز نکلیا، جنگلی علاقیاں دا رخ کیتا ہویا اپنے کم کاج دی غرض نال. ادھر میری طرف توجہ، میرا بھی میری طرف. فرماندے نے کہ میں دور دراز جنگلی علاقیاں دی طرف گیا ہویا، عصر دی نماز دا وقت ہے، نماز پڑھنے واسطے پانی تلاش کردیاں میں سوچیا پانی لب لواں، وضو کر کے نماز پڑھا زیادہ ثواب ہوئے گا. تیمم تو بغیر نماز پڑھی تے وضو نال پڑھی تے زیادہ اللہ دے ہاں دا اجر و ثواب ملے گا. اے لکھنے نے کہندے نے میں ویکھیا، مینوں دوروں ایک کنواں نظر آیا، جنوں میں تے تو پنجابی زبان اندر خوب بولنے آ. اے اللہ والے لکھدے نے میں اس کنویں دے قریب پہنچیا، جدوں جا کر کے نظر ماری ویکھیا خوہ دے اندر پانی تے موجود ہے، پر پانی نکالنے واسطے کوئی ڈول، رسی یا بوکا موجود نہیں ہے. کہندے نے میں سجے کھبے نظرہ دوڑا کر کے دیکھیا کہ شاید کوئی آوے. ادھروں میں دیکھیا کہ ایک چھوٹی جی بچی، معصوم معصوم جے قدمہ دے نال دوڑ دی ہوئی میرے وال آ رہی ہے، اور آ کے پوچھ دیے تایا جان، دادا جان، ابا جان، کس طریقے نال کھڑے ہو، کی چاہیدہ، کیوں ایتھے پریشان پریشان نظر آندے ہو. میں کہ پتر بیٹا، وضو چاہی، وضو واسطے پانی تلاش کردیاں کردیاں اس جا تے پہنچیا، پانی تے موجود ہے پر پانی نکالنے واسطے کوئی ڈول، رسی یا بوکا موجود نہیں ہے.
ਉਹ ਮੇਰਾ ਵੀਰ, ਇਸ ਬੱਚੀ ਨੇ, ਛੋਟੀ ਜੀ ਮਾਸੂਮ ਜੀ ਬੱਚੀ ਨੇ ਆਪਣਾ ਲੋਹਾਬੇ ਦਹਨ ਕੱਢ ਕਰਕੇ ਖੂਹ ਅੰਦਰ ਮਾਰਿਆ, ਪਾਣੀ ਝਟਕਾ ਮਾਰ ਕੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕਬੀਰਾ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਬੇਟਾ ਇਹ ਤੁਸੀਂ ਕਿਹੜਾ ਅਮਲ ਕਰਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਹੋ? ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਥੁੱਕ ਅੰਦਰ, ਤੁਹਾਡੇ ਲੁਆਬ ਅੰਦਰ ਇਤਨੀਆਂ ਤਸੀਰਾਂ ਭਰ ਦਿੱਤੀਆਂ। ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਤਾਇਆ ਜਾਨ, ਔਰ ਤੇ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਖਾਸ ਅਮਲ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ, ਔਰ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਕੋਈ ਖਾਸ ਅਮਲ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦੀ, ਲੇਕਿਨ ਸੁਬਹ ਸ਼ਾਮ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੀ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹਾਂ। ਉਹ ਮੇਰਾ ਵੀ ਇਸੇ ਕਰਕੇ ਤੇ ਮੈਂ ਕਹਿਣਾ, ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਆਵੇ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਹਲਾਵਤ ਆਣੀ ਚਾਹੀਦੀ ਏ, ਤੇਰਾ ਦਿਲ ਮਿਠਾਸ ਨਾਲ ਬਾਗ ਬਾਗ ਹੋ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਕਹਿ ਕਰਕੇ ਵੇਖ ਜ਼ਰਾ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਜੀ, ਵਮਾ ਅਰਸਲਨਾਕਾ ਇਲਾ ਰਹਿਮਤਲ ਲਿਲ ਆਲਮੀਨ। ਤੁਹਾਨੂੰ ਤਮਾਮ ਜਹਾਨਾਂ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਬਣਾ ਕਰਕੇ ਭੇਜਿਆ ਹੈ। ਇੱਕ ਦਫਾ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਮੇਰਾ ਵੀਰ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕਿਸੇ ਸਹਾਬੀ ਦਾ ਨਾਮ ਆਵੇ ਤੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੀ ਸਦਾ ਬੁਲੰਦ ਕਰਨੀ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆ ਮਾਜ਼ ਚੱਲ ਚੱਲੀਏ, ਆ ਚੱਲ ਚੱਲੀਏ, ਉਹ ਮੱਕਿਓਂ ਦੋ ਢਾਈ ਮੀਲ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਫੁਲਾ ਯਹੂਦੀ ਬਾਗ ਵਾਲਾ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਆ ਚੱਲ ਚੱਲੀਏ, ਜਾ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਦੱਸ ਕਰਕੇ ਆਈਏ, ਉਹਨੂੰ ਕਲਮੇ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਕੇ ਆਈਏ, ਉਹਨੂੰ ਹਿਦਾਇਤ ਵਾਲੀ ਰਾਹ ਦੱਸ ਕਰਕੇ ਆਈਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਤਿਆਰ ਹੋਏ, ਸਵਾਰੀਆਂ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਜਾਣੇ ਤੋਂ ਬਾਅਦ ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਜਦੋਂ ਇਸ ਯਹੂਦੀ ਬਾਗ ਵਾਲੇ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵੀ ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੇ ਨਾਲ ਹੁਣ ਸਵਾਰੀਆਂ ਤੋਂ ਉਤਰਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਇਆ, ਯਹੂਦੀ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੈਨੂੰ ਕਲਮੇ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਨੇ ਵਾਸਤੇ ਆਏ ਹੈ। ਇਹ ਅੱਗੋਂ ਬਦਬਖਤ ਬੇਈਮਾਨ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਯਹੂਦੀ, ਅੱਖੋਂ ਅੰਨਾ ਤੇ ਦਿਲ ਦਾ ਵੀ ਅੰਨਾ ਤੇ ਕੋੜਾ। ਮੇਰਾ ਵੀਰ, ਇਸ ਬੰਦੇ ਨੇ, ਇਸ ਯਹੂਦੀ ਨੇ, ਬਾਜ਼ ਬੰਦੇ ਇਹਤੇ ਅੱਖੋਂ ਅੰਨਾ ਤੇ ਦਿਲ ਦਾ ਵੀ ਅੰਨਾ, ਬਾਜ਼ ਬੰਦੇ ਅੱਖੋਂ ਜ਼ਰੂਰ ਨਬੀ ਨਾ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਦਿਲ ਦੇ ਇਤਨੇ ਵੀ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾਹ ਇਬਨੇ ਉਮੇ ਮਕਤੂਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀ, ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਲੀ ਮਿਲ ਜਾਣ ਉਹਨਾਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਨੇ ਦਿਲ ਵਾਲੀ ਬਿਨਾਈ ਇਤਨੀ ਜ਼ਿਆਦਾ ਦਿੱਤੀ। ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੀ ਲੰਬੀ ਹਦੀਸ ਦੇ ਰਾਵੀ ਵੀ ਨੇ, ਇਹ ਬਦਬਖਤ ਬੇਈਮਾਨ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਯਹੂਦੀ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇਮਾਨ ਵਾਲਾ ਉਹ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਕਲਿਮਾਤ ਨਹੀਂ ਲਿਆ ਸਕਦਾ, ਅੱਗੋਂ ਕਹਿੰਦਾ ਮੱਟੀ ਉਡਾਉਂਦਾ, ਗਰਦ ਉਡਾਉਂਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਦੂਰ ਚਲੇ ਜਾਓ, ਮੇਰੇ ਬਾਗ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਜਾਓ, ਮਾਜ਼ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੁਹਾਡੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਕੋਲੋਂ ਬਦਬੂ ਆਉਂਦੀ ਹੈ। ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪੈਗੰਬਰ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਿਹਨਾਂ ਗਲੀਆਂ ਚੋਂ ਲੰਘ ਜਾਣ, ਉਹ ਗਲੀਆਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਨਾਲ ਹੁੱਲੇ ਉੱਠ ਪੈਣ ਉੱਥੋਂ। ਕਿਉਂ? ਬਾਤ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ, ਬਾਤ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਫਰਮਾਨ ਵਿੱਚੋਂ ਯਾ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਦੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚੋਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਬਿਆਨ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ, ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਤਲਾਸ਼ ਕਰਨਾ ਹੁੰਦਾ, ਅਸੀਂ ਗਲੀਆਂ 'ਚ ਵੜ ਜਾਂਦੇ, ਸਾਨੂੰ ਜਿੱਧਰੋਂ ਜਿੱਧਰੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆ ਰਹੀ ਹੁੰਦੀ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਟੁਰੇ ਜਾਂਦੇ ਤੇ ਜਾ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਪਾ ਲੈਂਦੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨਾਲ ਮਿਲ ਜਾਂਦੇ। ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪੈਗੰਬਰ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਫੁੱਲ ਤੇ ਲਾੜਾ ਪੈਗੰਬਰ, ਜਿੱਥੋਂ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਗੁਜ਼ਰ ਜਾਵੇ ਉੱਥੇ ਤੇ ਖੁਸ਼ਬੂਆਂ ਦੇ ਹੁੱਲੇ ਮਹਿਕ ਉੱਠਣ। ਇਹ ਬਦਬਖਤ ਕਹਿੰਦਾ ਦੂਰ ਚਲੇ ਜਾਓ, ਤੁਹਾਡੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਕੋਲੋਂ ਬਦਬੂ ਆਉਂਦੀ ਹੈ। ਇਸ ਬੰਦੇ ਨੇ, ਇਸ ਯਹੂਦੀ ਨੇ, ਮੇਰਾ ਵੀਰ, ਤੂੰ ਮੇਰੀ ਬਾਤ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਿਆ, ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕੀਤੀ, ਯਹੂਦੀ ਨੇ ਗੁਸਤਾਖਾਨਾ ਕਲਿਮਾਤ ਅਦਾ ਕੀਤੇ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ, ਮਾਜ਼ ਹਲ ਸਮਿਹਤ ਯਾ ਮਾਜ਼, ਮਾਜ਼ ਮਾਦਾ ਕਾਲ ਅਲੀ ਅਬੂ ਹੁਬਾਬ, ਇਹ ਮਾਜ਼ ਸੁਣਿਆ ਹੀ ਇਹ ਬੰਦਾ ਕਿਹੋ ਜੀਆਂ ਬੋਲੀਆਂ ਬੋਲਦਾ ਏ, ਇਹ ਬੰਦਾ ਕਿਹੋ ਜੀਆਂ ਕੜਵੀਲੀਆਂ ਤੇ ਕੜਵੀਆਂ ਕੜਵੀਆਂ ਬਾਤਾਂ ਕਰਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਇਹਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਵੀ ਇਹਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਕਿਉਂ? ਮੇਰਾ ਵੀਰ, ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਨੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਫਰਮਾ ਛੋੜਿਆ, ਫਰਮਾਇਆ ਜੀ ਵਮਾ ਅਰਸਲ
رحمت للعالمین فرمایا سونے نبی دی اسی تہانوں جہان والیاں واسطے رحمت بنا کے بھیجیا ہے. ایک دفعہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام اللہ کے نبی حضرت انس رضی اللہ تعالی اور دیگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نال نال جا رہے ہیں. حدیث بخاری اور مسلم, مسلم شریف اندر اور بخاری شریف اندر روایت موجود ہے. میرے نبی علیہ السلام حضرت انس رضی اللہ تعالی اور دیگر صحابہ دے نال جا رہے ہیں. رستے تے جاندیاں جاندیاں حضرت انس بیان کردے نے اللہ دے نبی نے ایک نجرانی چادر دھاری دار چادر زیب تن کیتی ہوئی, میرے نبی علیہ السلام نے بکل ماری ہوئی, سمجھتے ہو نا, لپیٹ ماری ہوئی. حضرت انس کہندے نے ایک دیہاتی بندہ بدوی بدو پینڈو بندہ پنڈ دا رہنے والا آیا, آ کر کے میرے نبی علیہ السلام دے پچھوں عمر بھائی ادھر پکڑ کر کے زور نال چادر کھینچی. ہائے میرے اللہ, حضرت انس فرماندے نے میں حضور علیہ السلام دی طرف دیکھا کہ گردن مبارک اطہر منور معلہ دے اوپر ایویں چادر پھر جاندی ہے, وہ ڈوری والی دھاری دار چادر نشان پہنا شروع ہویا. آہستہ آہستہ میں محسوس کیتا کہ خون رستے ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے میں کبھی اپنے حضور دے رخ انور دی طرف ویکھنا, کبھی میں سونے دے چہرے دی طرف ویکھنا, اللہ دے نبی نو ضرور جھڑکن گے, میرے نبی نو ضرور ڈانٹو ڈپٹ کرن گے, اللہ دے نبی نو ضرور دی گستاخی دی سزا دوان گے. حضرت انس کہندے نے میں ایو باتاں سوچی جا رہا, میں ویکھیا میرے نبی پورے دا پورا گھوم کر کے اس بندے دی طرف ویکھیا, میرے نبی علیہ السلام نے متبسم فرمایا ماشاء اللہ, میرے نبی علیہ السلام مسکرائے, اللہ دے نبی نے دی گستاخی دی سزا نہیں دیتی, میرے نبی نے مسکرا کر کے آخیا ہاں میاں دس کی چاہیے, کی معاجرہ کیوں کھچیا ہے؟ اے کہندا حضور تواڈے کول اللہ دے دتے مال وچوں بڑا کچھ مینوں بھی کچھ دے دیو نا. میرے نبی نے فرمایا اینا بلال, کتے میرا پیارا بلال. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے, حضرت بلال کہندے نے نام لبیک فدا کا ابی و امی یا رسول اللہ, جی اللہ دے نبی میں تے حاضر ہی حاضر. میرے نبی علیہ السلام نے دی گستاخی دی سزا نہیں دیتی, اینو کچھ نہیں آکھیا, اسے کر کے میرا ویر میں کہنا کہ کھا کے اغیار سے پتھر بھی وہ دعا دیتے ہیں, کھا کے اغیار سے پتھر بھی وہ دعا دیتے ہیں, رحمت عام کا پیغام سنا دیتے ہیں, ذکر سرکار, ادھر میرا بھی میری طرف بات چل منٹ لیکن میری طرف, ذکر سرکار چلے جب بھی جہان دل میں, فکر و احساس میں کئی شمع جلا دیتے ہیں, ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں, جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں, وما ارسلنا الا رحمة للعالمین. ایک دفعہ میرے نبی علیہ السلام رستے تو تشریف لے جا رہے ہیں, میرے حضور علیہ السلام رستے تو تشریف لے جاندیا ہویا سامنے ہو ایک بندہ اٹھ دے مگر اٹھ سمجھ دے اونٹ اٹھ دے مگر لٹھ لے کر کے وڈا سرا آسا تے سوٹا لے کر کے لگیا ہویا, دور دور ہو جاؤ پیچھے پیچھے ہو جاؤ, میرا اونٹ ہلکا ہو گیا, چک پا لے گا مار لے گا بڑھ لے گا, ایو جے کلمات بولدا ہویا آ رہا ہے, اے اونٹ دوڑدا دوڑدا ہویا آیا, آ کر کے میرے حضور علیہ السلام دے قدم مبارکہ اندر سر رکھ چھوڑدا ہے, نالے روئی جا رہے ہیں, میرے نبی اگے شکایتاں لگائی جا رہے ہیں, کہندا حضور او جڑا مالک میرا لگا لگیا ہویا لٹا گیا ہویا لٹا کر کے ایویں آسا لے کر کے لگیا ہویا, اللہ دے
نبی جی میرا مالک کوئی چنگا بندہ نہیں ہے حضور, صبح دی نماز دا وقت جا رہا سی, میں انہیں کمبل لے کر کے ستا ہویا, میں اودے اتوں کمبل کھچیا, ہوئے اللہ دیا بندیا اٹھ اٹھ کر کے نماز پڑھ, نماز دا وقت جا رہا ہے, لیکن اودوں دا میرے مگر لٹھ لے کر کے لگیا ہویا, حضور ویکھو نا مار مار کر کے برا حال کر دیتا ہے, اللہ دے نبی جی مینوں چارا ٹائم تے نہیں کھلاندا. تسی کہو گے جی اونٹ بھی کدے بولدا ہے, او میں کہنا روڈ بھی کدے بولے, پتھر بھی کدے بولے, مری ہوئی گو بھی کدے بولی, شکار کیتی ہوئی کھجور دے سکے تے چوں بولیاں آئیاں آئیاں آوازاں آئیاں. میرا ویر آندیاں نے جدوں اللہ بلاوے, جدوں میرے نبی علیہ السلام دستے رحمت تے دستے شفقت فرمائے, اے اونٹ بول کر کے اویں رو رو کر کے اپنی عرضیاں لگا رہا ہے جویں بچہ اپنی والدہ اگے شکایتاں لے کر کے آندا ہے, اللہ اکبر کبیرہ, اے اونٹ میرے نبی اگے شکایتاں لگائی جا رہا ہے, اللہ دے نبی نے دے مالک نوں آواز ماری, او فرمایا او میاں اے اونٹ تے تیریاں شکایتاں کری جا رہا ہے. وا سبحان اللہ, شکایتاں کے دے کے کر رہے ہیں رحمت دو عالم دے کے, کہ اللہ دے نبی فرماندے نے او میاں اے اونٹ تے تیریاں شکایتاں کری جا رہا ہے, اے تے تیریاں شکایتاں لگائی جا رہا ہے. اللہ دے نبی نے بلیغ خطبہ ارشاد فرمایا, نالے میرے نبی علیہ السلام دی لحیا مبارک داڑھی مبارک ایویں رو رو کر کے آنسواں نال تر ہو جاندی ہے. میرے نبی نے فرمایا اج تو بعد کوئی جانوراں نال برا سلوک نہیں کرے گا, اج تو بعد زندہ جانوراں دا گوشت کٹ کر کے نہیں لے جاؤ گے, اج تو بعد کدے بھی کوئی بندہ جانوراں دے نال برا سلوک نہیں کرے گا, انہاں تے مناسب وزن لڈو گے, انہاں تے مناسب چارہ پاؤ گے, انہاں نوں پانی ٹائم تے پلاؤ گے, کم وزن لڈو گے. کس فرمایا؟ دوبارہ پھر دفعہ کس فرمایا؟ میرے نبی علیہ السلام نے فرمایا, ذرا توجہ کریں تے آخری دو باتاں کر کے اپنی بات مکاواں. ایک دفعہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ ٹھلے پی گئے, لگدا ہے کہ مینوں بس کر جانی چاہیے, تہاڈی بس ہو گئی, میں اللہ دے نبی دا نام لیا درود دی چھل نہیں آئی. انج تے بڑے دعوے کردے ہو, اسی سارے ہی بڑے دعوے کرنے ہیں, بڑا اللہ دے نبی نال پیار ہے, لیکن اج رحمت دو عالم دیاں باتاں ہو رہی نے, تسی درود ہی نہیں پڑھ رہے, درود دی ذرا چھل آوے, میں اللہ دے نبی دا نام لینا ہے. میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے نبی علیہ السلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرما دے ہیں, کہندے نے ایک دفعہ گرمیاں دے دہاڑے میرے نبی علیہ السلام میرے گھر اندر تشریف لے آئے. واہ سبحان اللہ, میں دیکھنا میرے نبی علیہ السلام دے متھے مبارک تے حضور علیہ السلام دی پیشانی مبارک تے پسینہ, میرے نبی دی پیشانی مبارک تے پسینہ, اے میں لو لو لالا دی طرح موتیاں دی طرح جھڑیاں لگا رہا ہے. حضرت انس نو میرے نبی نے فرمایا, انس مینوں رومال لے, میرا دل کردا میں وی اپنا پسینہ خشک کر لواں, پسینہ صاف کر لواں. حضرت انس نے گھر رومال لیا کر کے دیتا, میرے نبی نے پسینہ پوچھ کر کے پسینہ صاف کرنے تو بعد رومال واپس کر چھوڑیا. حضرت انس نے جا کر کے والدہ نو رومال دے چھوڑیا, او میرا ویرو ماما ہی تے انوکھے پیار کرنیاں والیاں ماما, اے میں والدہ نے لپیٹ کر کے تہ لگا کر کے اونچی جا تے رکھ چھوڑیا. بپرے تبرک بپرک چھڑ گیا, نبی علیہ السلام دے سلام دے ہاتھ لگے ہوئے والا رومال, اللہ اکبر کبیرہ. ارمانا بیت گئے بیت گئے, حضرت انس رضی اللہ تعالی عنہ تشریف لے آندے, حضرت انس نے مال اٹھایا اٹھایا او در روٹیاں پھر کے محل کے مہمانا بنا بغیر چھوڑیاں, لیکن مہمان دے نے قدرتی فطرت نال چیز پئی پئی میلی ہو جایا کر دی ہے, ڈسٹ وغیرہ گرد و غبار آ جایا کر, مہمان ویکھ کر کے کہن لگا, نس تینوں کوئی چنگا تے چڑھا رومال نظر نہیں آیا, تینوں کوئی چنگا پونا نہیں لبیا روٹی نال پیٹ کر کر کے دینے واسطے, راجا رومال اٹھا کر کے لے آیا ہے. حضرت انس مسکرائے, کہندے نے پیرے او تانوں اس رومال دی قدر قیمت مت دی عزت و عظمت دا پتہ جو نہیں ہے, اس کر کے بات کر چھڈی. حضرت انس نے او رومال چکیا اٹھایا, جا کر کے تو نور اندر سٹ چھوڑیا. جد لوہے دی لکڑی دے نال لوہے دی کنڈی نال ایویں رومال باہر کڈیا,
ਤੇ ਰੁਮਾਲ ਮੈਲ ਕੁਚੈਲ ਕੋਲੋਂ ਸਾਫ਼ ਹੋ ਗਿਆ। ਇਸ ਤਨੂਰ ਦੀ ਅੱਗ ਨੇ ਮੈਲ ਕੁਚੈਲ ਕੋਲੋਂ ਸਾਫ਼ ਕਰ ਛੱਡਿਆ, ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਜਲਾਇਆ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਹੱਥ ਲੱਗੇ ਹੋਏ ਵਾਲਾ ਰੁਮਾਲ, ਉਹ ਮੇਰਾ ਵੀਰ ਸੋਹਣਿਆ, ਇਸ ਨੂਰ ਦੀ ਅੱਗ ਨਹੀਂ ਸਾੜ ਸਕੀ। ਅਗਰ ਤੂੰ ਵੀ ਕਹਾ ਤੇ ਆਖਾ ਮੰਨੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ, ਤੈਨੂੰ ਵੀ ਜਹੰਮ ਦੀ ਤੱਤੀ ਵਾ ਨਹੀਂ ਛੂ ਸਕਦੀ। ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਿ ਵਮਾਰ ਸੱਲਾ ਕਾ ਇਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲਆਲਮੀਨ। ਫਰਮਾਇਆ ਸੋਹਣੇ ਨਬੀ ਜੀ ਅਸੀਂ ਐਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਜਹਾਨ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਬਣਾ ਕਰਕੇ ਨਹੀਂ ਭੇਜਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਇੱਕ ਦਫਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਮਾ ਜੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੈਯਬਾ ਤਾਹਿਰਾ ਸਫਿਆ ਜੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ, ਮੇਰਾ ਵੀਰ ਉਮਮਾਤੁਲ ਮੁਮਿਨੀਨ, ਪੂਰੇ ਮੋਮਨਾ ਦੀ ਮਾਂ, ਤੇ ਤੇਰੇ ਮੂੰਹ ਚੋਂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਹਨਾਂ ਨਿਕਲੇ, ਕਿੱਡੀ ਮਾੜੀ ਗੱਲ ਹੈ। ਮੇਰੀ ਤੇਰੀ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੈਯਬਾ ਤਾਹਿਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਮਾਂ ਜੀ ਨੇ ਇੱਕ ਮਸਲਾ ਸਮਝਾਇਆ ਬੜੇ ਹੀ ਪਿਆਰ ਨਾਲ, ਬੜੇ ਹੀ ਬਿਹਤਰ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ, ਬੜੇ ਹੀ ਅੱਛੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਇੱਕ ਮਸਲਾ ਸਮਝਾਇਆ। ਮੇਰਾ ਭਾਈ ਇੱਕ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਕਰ ਲਈਏ ਬਾਤ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ, ਮੇਰੀ ਤਰਫ ਚੰਦ ਮਿੰਟ, ਦੋ ਚਾਰ ਮਿੰਟ ਤਵੱਜੋ ਪਿਆਰੇ ਵੀਰਿਆਂ ਦੀ, ਪਿਆਰੇ ਸਾਥੀਆਂ ਭਾਈਆਂ ਦੀ। ਮਾਂ ਜੀ ਨੇ ਇੱਕ ਬੜੇ ਹੀ ਬਿਹਤਰ ਔਰ ਬੜੇ ਪਿਆਰੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਮਸਲਾ ਮਾਂ ਜੀ ਸਮਝਾਉਂਦੀਆਂ ਨੇ। ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਇੱਕ ਦਫਾ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਜਦੋਂ ਮੇਰੀ ਵਾਰੀ ਵਾਲਾ ਦਿਨ ਤੇ ਮੇਰੇ ਘਰ ਅੰਦਰ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ, ਇਵੇਂ ਰਾਤ ਅੱਧੀ ਰਾਤੋਂ ਢਲ ਗਈ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟੇ ਹੋਏ, ਮੈਂ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ, ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟੀ ਹੋਈ, ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਨੀਂਦ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਸੁੱਤੀ ਹੋਈ। ਇਧਰੋਂ ਰਾਤ ਅੱਧੀ ਰਾਤੋਂ ਢਲ ਜਾਂਦੀ ਏ, ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੇਰਾ ਹੱਥ ਨੇ ਅਚਾਨਕ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਬਿਸਤਰ ਦੀ ਤਰਫ ਚਲਾ ਜਾਂਦਾ ਏ। ਜਦੋਂ ਮੇਰਾ ਹੱਥ ਲੱਗਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਬਿਸਤਰ ਖਾਲੀ ਖਾਲੀ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਖਿਆਲ ਆਇਆ, ਸ਼ਾਇਦ ਸ਼ਾਇਦ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਅੱਜ ਕਿਸੇ ਔਰ ਜ਼ੌਜਾ ਮੁਹਤਰਮਾ ਦੇ ਹਾਂ, ਸ਼ਾਇਦ ਕਿਸੇ ਔਰ ਬੀਵੀ ਮੁਹਤਰਮਾ ਦੇ ਹਾਂ ਨਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਹੋਣ, ਇੰਜ ਦਾ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਖਿਆਲ ਆਇਆ। ਤੇ ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਛੇਤੀ ਛੇਤੀ ਨਾਲ ਜਲਦੀ ਜਲਦੀ ਨਾਲ ਹੱਥ ਮਾਰ ਕਰਕੇ ਟਟੋਲ ਕਰਕੇ ਵੇਖਣ ਲੱਗੀ, ਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਕਮਰ ਮੁਬਾਰਕ, ਡੰਡ ਮੁਬਾਰਕ, ਮੁਨੱਬਰ, ਮੁਤੱਖਰ, ਮੁਅੱਲਾ, ਅਬਯਜ਼ੋ, ਆਲਾ ਔਲਾ ਤੇ ਲੱਗਿਆ। ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਛੇਤੀ ਛੇਤੀ ਨਾਲ ਹੱਥ ਨੀਚੇ ਲਿਆਉਣ ਲੱਗੀ, ਨਾਲ ਹੀ ਮੇਰਾ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਕਦਮੈਨ ਮੁਬਾਰਕਾਂ ਦੀ ਤਰਫ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਵਾਬ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੀ ਅੰਗਲੀ ਮੁਬਾਰਕ ਨੇ ਹਰਕਤ ਫਰਮਾਈ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਸਮਝ ਗਈ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸਭ ਸਜਦੇ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਕੁਝ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮਨਾਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਜਦੋਂ ਗੌਰ ਕਰਕੇ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਤਸਬੀਹਾਤ ਬੁਲੰਦ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ, ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ, ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ, ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ। ਮਾਂ ਜੀ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਕਿਧਰੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਆਪਣੀਆਂ ਦੁਆਵਾਂ ਵਾਲੇ ਅਲਫਾਜ਼ ਪੜ੍ਹਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹੁਮਮਗਫਿਰ ਲੀ ਉਮਤੀ, ਅੱਲਾਹੁਮਮਗਫਿਰ ਲੀ ਉਮਤੀ, ਰੱਬੀ ਉਮਤੀ, ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਗੁਨਾਹਗਾਰ ਉਮਤ, ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਮੇਰੀ ਗੁਨਾਹਗਾਰ ਉਮਤ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਗੁਨਾਹਗਾਰ ਉਮਤ ਨੂੰ ਬਖਸ਼ ਦੇ। ਮਾਂ ਜੀ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਸੁੱਤੀ ਸੌਂ ਸੌਂ ਕਰਕੇ ਫਿਰ ਜਾਗੀ ਤੇ ਵੇਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸਰ ਸਕਦੇ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕਦੇ ਤੇ ਇਵੇਂ ਰੋਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਹੰਡੀਆ ਚੁੱਲ੍ਹੇ ਉੱਤੇ ਭੜਕ ਮਾਰ ਰਹੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜੋਸ਼ ਮਾਰ ਰਹੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਦਾ ਬਿਆਨ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਕਿਧਰੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਐਵੇਂ ਅੱਲਾਹ ਦੇ ਅੱਗੇ ਆਹੋਦਾਰੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਐਵੇਂ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਗਿੜਗਿੜਾਉਂਦੇ ਹਨ ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਬਿਲਕ ਬਿਲਕ ਕਰਕੇ ਰੋ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਅੱਲਾਹ ਨਾਲ ਨੂੰ ਮਨਾਈ ਜਾ ਰਹੇ ਨੇ ਗੁਨਾਹਗਾਰ ਉਮਤ ਦੇ ਵਾਸਤੇ। ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀ ਨੇ, ਸਾਰੀ ਰਾਤ ਉਹ ਵੀਰਿਓ ਉਮਤੀਓ, ਸਾਰੀ ਰਾਤ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਐਵੇਂ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਰੋ ਕਰਕੇ ਖਲੋ ਕੇ ਕੱਢੀ। ਇਧਰੋਂ ਸੁਬਹ ਸੁਬਹ ਦਾ ਵਕਤ ਹੋਇਆ, ਧੰਮੀ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ
بلال نوکر رسول بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال آ کر کے کھنگورا ماریا حضور امت لڑا کر کے نماز پڑھا پڑھا نماز دا وقت جا رہا ہے حضرت عائشہ فرماندی نے میں جس اس ٹائم دیکھیا اللہ کے نبی نے پپا بھار ہو کر کے اپنے دعا بیات آسمان دی طرف بلند کیتے ہویا اپنی دعا دے الفاظ بڑھائی جا رہے نے اللہ کے نبی کہہ رہے ہیں کہ حضور عرضہ لگائی جا رہے نے اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی اللہ سونے میری گناہگار امت دے گناہ معاف فرما دے حضرت عائشہ فرماندیاں نے نالے اللہ دے نبی دعا دے الفاظ اندر زیادتی کر رہے نے نالے الفاظ بڑھائی جا رہے نے اللہم لا مانی لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد اللہ سونے جے توں دیمڑ تے تے آ جانے تیرے روک کوئی نہیں سکدا اللہ جے توں روک لنے تے تیرے تو علاوہ دے دے کوئی نہیں سکدا جی میں تیرا محمد میں تیرا پیغمبر محمد اللہ گناہگار امت دی بخشش واسطے دعا کر رہا اللہ میری ہر ہر امت دے نام نام معاف فرما تیری امی عائشہ صدیقہ فرماندیاں نے حضور نماز پڑھانے تو بعد واپس آئے میں اللہ دے نبی دی خدمت اندر حاضر کیا ہو کر کے عرض کیتا میں کہ اللہ دے نبی جی کیوں میرے نبی جی جب کہ اللہ سونے نے تہانوں شفیع العلوم بنایا تہانوں شفاعت کبریٰ دا حق عطایا پھر کیوں اللہ دے نبی جی کیوں تہانوں بستر آرام کیوں نہیں دیندا میرے نبی جی اپنے قدم عین مبارکہ دی طرف دیکھو نا اللہ دے حضور کھلو کھلو کر کے سج گئے نے حضور اکھیاں تے دیکھو متبرم ہو گئیاں میرے نبی علیہ السلام نے فرمایا پیاری عائشہ جس اللہ نے مینوں شفاعت کبریٰ دا حق عطایا جس اللہ نے مینوں شفیع العلوم بنایا میرے تے بھی حق آئے ڈھونڈا میں اسے اللہ دیاں بد چڑھ کر کئی بات دا کراں تے عائشہ بات سمجھ نہیں سکی میں تے ساری ساری رات گناہگار امت دی بخشش واسطے اللہ کولوں دعاواں کرتا رہ جانا او میرا ویر کیڑا رحمت بھرا تے کیڑا مشفق پیغمبر کیڑا رحمت والا اور کیڑا شفقت فرمانے والا پیغمبر او میرا ویر جدو نام آوے طرف جایا کر کہہ دیا کر صلی اللہ علیہ وسلم اینے تنی اللہ سونے فرمایا میری نبی دی شان اندر فرمایا جی وما ارسلناک الا رحمت للعالمین آخری بات ایک دفعہ میرے نبی علیہ السلام حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی فرماندیاں نے گرمیاں دے دہاڑے جون جولائی والا مہینہ ماں جی فرماندیاں نے حضور میرے حجرے اندر تشریف لے آئے ماں جی کہے حجرے اندر حضرت عائشہ رضی اللہ بات وجہ نہ سنیا کرو میرے نبی علیہ السلام اما عائشہ صدیقہ دے حجرے اندر تشریف لے آئے حضرت عائشہ فرماندی نے دوپہر لگی ہوئی گرمیاں دے دہاڑے جدو میں ویکھیا تے میرے نبی علیہ السلام میری طرف تشریف لے آئی جا رہے ہیں حضرت عائشہ کہندی نے جدو میں انج کر کے ویکھیا تے حضور علیہ السلام دی پیشانی مبارک تے پسینہ نظر آیا ماں جی جلدی نال تے چھیتی نال دوڑ کر کے اگے ہوندیاں اپنے دوپٹے دے پلو نال پسینہ پوجھیا پسینہ صاف کر دیتا نالے اگے ہو کر کے پکڑ کر کے پیشانی مبارک تو بوسا لیا نالے فل بدی اشار شروع کر دیندیاں متا یدو فدا جل بہیم جبینہ ماں جی نے جڑے شیر پڑے سنا دیا کہ رہن دیئے دسو جی ماں جی فرما دیا نے متا یدو فدا جل بہیم جبینہ یلوح مسلم اسباح دو جلب توقع دی من کانا او من قد یکون کا احمد نظام اللی حق یوما قال اللی ملحدی لوامی زلی خال اور این جبینہ لأسرن بالقطع القلوب علی الائیدی فائدہ نظرتی السرائل وجہی برقت قبرت العارض المتحللی
میرے جد الاستاذ خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی دامت برکاتہم العالیہ حفظہ اللہ تعالی ترجمہ کر گئے نا کہندے نے او مینک جو ہے گل بدن حضور کا جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک گلاب ہے ساکلین کا ہے وہ تاجور ساکلین کا ہے وہ تاجور اور وہی تو میری جناب ہے جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک گلاب ہے ناخان انشاءاللہ پھر دلا دیں گے جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک گلاب ہے ساکلین کا ہے وہ تاجور اور وہی تو میری جناب ہے نالے میرے جد الاستاد لکھتے ہیں نمازی عائشہ دے حجرے اندر تشریف لے آئے میرے جد الاستاد نے لکھا امیاں سن او ویرا سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیاں گلا پاک محمد دے پیار دیاں مکھ پاک محمد دا چمکدا ہے مکھ پاک محمد دا چمکدا ہے یا بجلیاں نے لشکار دیاں سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیاں لبامی زلیخا لگائی نجبینہ لا سرنا بالقطع القلوب علی دی جو زلیخا زلیخا سمجھ رہے ہو نا جو زلیخا نو کرن ملامت گئیاں عزیز مصر دی بیوی زلیخا جو زلیخا نو کرن ملامت گئیاں اونا اپنیاں انگلیاں کاٹ لئیاں جو زلیخا نو کرن ملامت گئیاں اونا اپنیاں انگلیاں کاٹ لئیاں جے ہو گئے دیاں میرے محمد نو جے ہو گئے دیاں میرے محمد نو جے ہو گئے دیاں میرے محمد نو جگراں وچ چھریاں اتار دیاں سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیاں اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین والمسلمات